جاتني فكرة باش سما نقعد ندعي هذا كل حالات لا كبري ندير حاجة. لقيت واحد الموتور في لافيراي شريته فيه الديسك فيه لامبرياج فيه قلت هذا ندير به حاجة أنا. موتور كيما هذا قلت يعني يروح لافيراي خسارة. جبته خدمته نوضته ليه. جاتني فكرة نخدم به طوموبيل. خدمت به طوموبيل. خدمت يعني شغل انجيب. انا بكري انا كنت نحب لي نجيب هذوك تاع الامريكان وخدمتها عليهم بصح خدمتها كلش انا هذه الشاسي لاطول لي زاكسسوار نتاعها كيفاش تدور خدمتها الفيتاس خدمتها انا كلش انا صوف الموتور صوف الشاسي هذاك حتى واحد ما يخدمه. بعدك جاتني شوفه كي كنت صغير انايا كنت نسمع الشيوخ ودي اكثر مني يهضروا قال لك تجي واحد الحياه تاكل الناس ومن بعد تفكرت هذيك الحياه اللي تاكل الناس واش نها. ومن بعد انا واش ميزت قلت الطوموبيل هذه ندير لها سنين وندير لها فمها وندير لها اخر اختروا علاش شفت لي زاكسيدان بزاف. درت لها سنين خدمتها شغل كيما يقولوا باني حية تاكل الناس مية طوموبيل. قعدت فيها بواحد 4 شهور انا فيها لاختو علاش نروح نحوس البياسات وين نلقى لاكس هذا يجي هذا ما يجيش نكيلو ندير التور نخدموا عليه سا دوموند لطا واليوم انا كملتها الحمد لله. سي لا فيتاس هي اللي دير لي زاكسيدون. انا حياتي عقبتها انا ثاني سوقه اني فات 60 سنه انا نسوق. خرجت البيرمي نتاعي ان 54 خرجت البيرمي نتاعي جامي جيب لي اكسيدون. هاذيك الشاسي نتاعها انا خدمته سما هذو الرود هذو لقيتهم هذا في لافيرات انا شريتهم سمونتيتهم لي زاكس دو بيفو وانا خدمتهم في التور الدور هنا فوق لي رولمون سي دي رولمون 60 مكان الدور تقول فولا انسيستي. ومن بعد هيك بديت تسمونا خدم لا طول بديت هنا في لاكالوند بالك واحد 3 فوا انا نبدل فيها نشيل لها بالكرتون كبيره صغيره حتى لقيت يسمى يعني لا موين تاعها كيفاش يجي. ومن بعد خدمت لاكالوند هايديك ومن بعد هيك يخلص لاكالوند ومن بعد زدت تخدم بلال هاودي بلال البلال تاعها هاوديك هنا مع تحت المنطق هاوديك ثاني هنا ومن بعد هنايا هنايا مونتيتها انا مونتيتها هنايا هايديك ولا هي. Une nouvelle rubrique pour cette semaine, c'est Parcours d'un champion. Là où vous allez découvrir l'histoire de Karim Haouch, un ancien pilote qui a commencé sa carrière au début des années 90 et sa merveilleuse Mégane RS3.
RS3 qui développe 345 chevaux, 290 km/h. La première apparition de la Mégane RS3, c'était en 2009, ou exactement au Salon de Genève. Donc, c'est la voiture qui a succédé carrément à la RS2 et plusieurs modifications de à la السيارة. La RS2 a développé une puissance de 225 chevaux. Mais bien sûr, après l'apparition de la RS3, القوة طلعت حتى 250 chevaux. Donc la Mégane RS3 a fait trois types de motorisation. Donc la 250 chevaux, la 265, la Red Bull qui m'a dit la Amamna, et la 275. En 2010, la gendarmerie française elle a remplacé son parc automobile par la Mégane RS3. Bien sûr, le parc qui fait la Subaru en Persia, ou جابت la dernière parce que تقدر تلحق une vitesse de 180 km/h en seulement 20 secondes. Aujourd'hui, on a un bolide ou un monstre devant nous qui a été modifié, donc on a un peu tripoté dans le moteur ou une petite formation qui développe une puissance de 245 chevaux qu'on va découvrir maintenant bien sûr avec Karim Haouchi. Mais un grand parcours que vous avez eu depuis les années 90 وانت في le monde de l'automobile, بالك vous avez hérité صح احكي لنا كيفاش حتى دخلت في الرياضات الميكانيكيه. Moi j'avais commencé في les années 85-86 en tant que pilote moto à la fédération. بدينا les premières courses déjà صدفة كنا جينا في بلاصة اللي بديت فيها la première course تاعي بالموتو. سيتي لا في هذا المكان هنا كما طلعنا درك. ليش نقولوا الببليك تاعنا بلي رانا في في هوتور دو بوينان 700 متر 700 متر جوست ان فاس شريعة و بون سي بون لا ريجيون سي تبينت علي بوينان. Alors la première course de côte اللي جريتها هنا في هذا l'endroit. C'est-à-dire j'avais commencé la première course تاعي بديتها en tant que copilote وكامل j'ai fait une course فاني في 90. C'était avec mon oncle في هذيك la période en 90 بدينا. On avait fait déjà كنا درنا des courses هنا تاع في l'Algérie في la fédération ودرنا des courses dans l'international. On avait fait le circuit تاع محمد الخامس 90 في رباط في المروك. 91 on avait fait le circuit à Agadir. J'ai arrêté pendant une période de 5 à 7 ans هكذاك ولا plus. Les années 90 راك تعرف c'était pas facile. كنت même pas la course ما نحبش نروح نشوفها. عيطوا لي واحد النهار واحد جماعه صحابي تروح معنا. رحت معاهم c'était la course بويره والله اعلم بويره. شفت لا كورس هذيك ديجا ما كنتش حاب نروح نشوف لي كورس على جال باسكو جو سي باللي شفت لا كورس هذيك لو لوندومان عاود شريت سياره و جو سوي انجاجي مع الكلوب دو بليده. سيتي ان كليو ار اس وي سيتي ان كليو ار اس.
Alors le lendemain عاود درت لونجاجمون رحت درت لا ليسونس في لا ليغ دو بليده وبديت نيكيبي في الطوموبيل وعاود جي روبري من تما عاود جي روبري. من بعد جي شونجي رحت لا ميغان افون هذه رحت لا ميغان كانت عندي وحده افون هذه. Pourquoi la Mégane exactement? علاش puisque على بالنا بلي في les courses de côte vraiment c'est les petites voitures c'est les plus maniables parce que surtout كي يكون un circuit technique et tout تحب طوموبيل صغيره et tout علاش une limousine si on peut dire. سي فري بون علاش لا ميغان اون فا دير جات بارازار ماشي جات شغل كنت نحبها لا ميغان ما نمشي بها. Dernièrement, les 2 années là, bon, j'ai commencé le podium soit 3e, soit 4e, 2e, les catégories, les podiums les années films. Bon pilote. مثل امين زواوي بقار امين سيد علي كاين دي بيلوت في لا كاتيجوري ار 4. سبق وين حكينا على لي سيركوي اون الجيري، على بالنا بلي ما كاش لي سيركوي، من تا كانت عندك نقولوا رغبه كبيره باش دير ان سيركوي هنا اون الجيري وكنت كيما نقول لك واجد فينونسيرمون، كانت خاصتك غير لاسير. لاسير تاع لي شير باسكو لي تيران تشوف لي تيران اون فادير شويه ناقصين. J'ai déposé le dossier. Actuellement, qu'est-ce que je suis en train de chercher? Bon, on a بالك je m'enseigne هنا كيما في المنطقة هذه الجبلية، je m'enseigne un terrain où on va commencer au moins avec un terrain de cross. C'est-à-dire ماشي لينا les jeunes, on va commencer un terrain de cross وين يجوا جماعة ils font le plaisir تاعهم. ونتمناو احنا على ما نتمناو يكون عندنا ماشي ان سيركوي كيما قال ما نعرف تاع. انا جو مو دوموند علاش في رايك هنا باغ اكزومبل لي بي فوازان كاين ميم سيركوي دو فورمولا 1 وي راحوا سي بون دونك فورمولا 1 لحقوا لو توب، حنا نو با بوزوان دو سي سا جوست ان بتي سيركوي وين جو سي با مغلوق اومولوغي وين يقدروا يجروا هاد لي فواتور وهاد بيان سور هاد لي بيلوت سي اون بو دير سون شيفروني باسكو كاين منهم اللي راحوا حتى الانترناسيونال اكزومبل امي لايدي يفون دي بون ريزولتا ميم افيك يعطيه الصحة يعطيه الصحة ميم افيك لاكسيدون تاعو شابو لايدي. نقول لك dernièrement ils ont fait une manche تاع كورس دو كوت il a été classé parmi معاهم جو بونس وقال 3e بلاس هو اسمه سليم. سي سا لو سيركوي هذا كان جا عندنا صديق كيما تحكي او موا صديق كي تدخل ميم اون طون كو بيلوت كي تدخل افيك في مخك بون زيرو ريسك باسكو على بالك باللي سادير لو سيركوي لي صغير ميم صغير كيما ما نحوسوش كيما تاع فورمولا نحوسو سيركوي صغير تاع كيما قال افيك لين دروات تاع 400 ولا 500 متر حاجه اون بو فير دي دراغ ورانا تما دي تور كامل سادير يكون سيركوي صغير تدخل دينيرمون العام اللي فات جرينا في سان جويي سيتي بو. سيتي بو وي راك شت لو موند اللي كاين وشت صادرين بوكو بصح راك تسوق انا 70% كنت نعس في الغاشي باسكو الغاشي واقفين لك في وسط تالمون يحبوا لو سبور ميكانيك كامل يدخلوا حتى سيركوي فوق لي شيكان باك شتهم يبران دي ريسك يوقف لك فوق البنو وانت يغطي لك دي فوا لا فيزيبيليتي الوغ 70% تبقى تعس في لو موند اللي كان ثما وصادرين بوكو دو موند.
est au bord de cette magnifique Mégane RS3 qui développe 345 chevaux pour la vitesse maximale jusqu'à 290 km/h. Donc dans ce circuit qui est magnifique, on n'a jamais vu de course de côte derrière le circuit, mais j'espère qu'on pourra organiser des courses ici. On voit que cette voiture répond parfaitement à nos accélérations. Une magnifique tenue de route au bord de cette RS3 où la montée d'adrénaline, elle est garantie. Donc c'est pour ça, je dirais que la police ou la gendarmerie française ont préféré la RS3. De stage 2 qui a permis à cette voiture une puissance de 345 chevaux. Maintenant, 265 chevaux. Bien sûr, le moteur, c'est un 2 litres turbo qui a été repris de la RS2 ou d'Aero sur cette RS. نروح الآن إلى لابورس أوتو وأسعار السيارات لهذا الأسبوع. عندي جولف 6 خويا ان 6 105 شيفو تراد لاين ماشية 100,000 عطاوني 126. عندي كليو كومبيس 2014 ماشية 57,000. قبل في رمضان كانت تدير 15 16 115 116. اليوم راح تدير 25 حتى ل 27 30 130 ماشية 57. والله لاباس الحمد لله. انتم لاباس الحمد لله. واش عندك سيارة؟ تيكسون هيونداي تيكسون واش ملاني؟ 2012 ماشية 58,000. شحال ماشية قلت لي؟ ماشية 50,000. 50,000 وساهموك فيها ولا مازال؟ عطاوني 225. كومبيس هذه كومبيس هي. شنو؟ هذه كليو كومبيس يقولوا لها المونغون. هذه النوفو هذه راها النوفو المستعمل. هذه خرج جديدة هذه 2016 تخرج. واش عندك سيارة؟ عندي سيارة إيبيزا إديسيون سبور ماشية 2014 ماشية 9,000. هذه واش فيها زيادة؟ فيها لي ديتيكتور القدام واللورا. واش فيها؟ لي ديتيكتور وفيها لي ديكس 4 وفيها الارباك 6 وفيها اون ديراباج. السلام عليكم. السلام ورحمة الله. موتور هو؟ 1 2 16 16 فاب. الله يبارك. واش عندك سيارة؟ هذه هي
وشنو هذه؟ كليو 4 واش ملاني؟ 15 2015 شحال ماشيه؟ ماشي 15000. خير معليش 40 140 الله يبارك لك. بونين الاحمر طوموبيل حمراء. اودي اون فينيسيون اصلاين بيان سير بعدها اوه ايه بصحه والهنا. الله يسلمك. واش راك تفيري فيه مالك يبارك؟ انا نشوف المراه ناقص تاع ما تخمم مع الشاري انت. اي والله ملاح مش هذا ناس ملاح مسكين. 2013 بيرا 2013 2013 حبست 2013 بالك شيفرولي. لا ماشي شغل ايبيسا يا الحاج مازال ما لقيتش مليح الملعب. الله يعاونك. صحه ميرسي. راك تشم خو انا ناكل. شنو نشوف واش من ساندويتش خو. حل شوف هذا سومبرك دويتش. ايه الكبده ما دي ما دير اكسيدون بعيد الشر تسلك ان شاء الله ماشي 100%. يدي هذا لافير. لا عندها صوالح حتى واحد زياده شويه على ايبيزات الاخرين. السوق تحرك على جال الطاكس هذا اللي هم يحكوا عليه اللي راه يزيد في الميزو، راح يزيد الطاكس هذا مش عارف ما عرفناش لا 17% ولا 20%. سوون 50 150 250 عطينا 150 يصير بها الطا وياك دوكا. درنا كلش غالي. شنو فيلو خلاص. قلت بالك صبيغه ما فيه والو. لا يبقى كاين الموت لا ميزون هذا ما عنده 2015 ترى ميزون. الله يربح. ما تزيرش عليه. عربون عندك؟ ايه عندي العرب العربون كاين. الله يربح. عطيك هادو ولا شويه. السلام عليكم. لقاني غدوه. Toute option, c'est fini pour cette semaine. Rendez-vous la semaine prochaine avec plus de surprises, car il y aura dans Rétromobile la Jeep Willys des années 70 ainsi que d'autres surprises. See you next week.